سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم، لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه البخاري. وصدق رسول الله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. شب پیش خدا، شب پیش خدا بگریز تمزار، مسلمانا چوراں زارن و خارن، ندا آمد نمیدانی کی قوم، دل دارن و محبوب ندار. اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدنا علما، رب زدنا علما نافعا. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. الله تعالى سنة تعريف وفتح سن لا تعداد بشمار درود السلام بر ذات نبی آخر الزمان صلى الله تعالى عليه وآله وسلم پر اهد موجب فرمو. الله تعالى لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا، نكر بيشك إحسان مؤمنا بيت مؤمن كاجي ونن حكي ون التمام دنه كان إنسانا بيت مؤمن كاجي ونن كاجي كي مؤمنا فكر ترمز رسول رحمت صلى الله عليه وسلم عظمت مومنی زانن ام احسانش قدر، اور احسان کیا اللہ تعالیٰ کرمز چھس بار یہ لا تعداد بے شمار نعمت عطا. قرآن پاکس منچ اکس جائے اللہ تعالیٰ فرماوان، اگر تجھ مین احسان مین نعمت گزرائیو تو ہیچو نو تہند تعداد پتہ کرت کہ تہ کتہ نعمت چھو میں عطا کرمز بحیثیت انسان تہندے خاطر چھو آفتاب تہ میں بنومت، تہندے خاطر چھو میں زون تہ بنومت، تہندے خاطر چھو اوبرو پیٹھ رود تہ وسان. سورۃ النبہ کی آیات چھ گواہ، میں بنانا تہندی خاطر نندر آرام خاطر، میں بنانا تہندی خاطر رات، میں بنانا تہندی خاطر دہ یتھ مز تہ کماوان چھو،
میں بول اللہ تہند خطر رود بہرحال یت احسان کرن بوڑ احسان کرن دماغ کرن اس عطا امے دماغ سے اس ہکان تمیز کرت حقس تو باطلس پزس تو افزس یہ دماغ اس تاران فکری اللہ تعالی سن ذات یہ اکوئی یہ وحدہ لا شریک اور یہ احسان اللہ تعالی انسان پہ کران اور تو پتن ونان میں کر تو کہاں احسان اور بحثیت مسلمان تہ اس پہ احسان کران کیا کیا احسان کرن اسو نا امت مسلمہ کرن قرآن شریف عطا اس کرن پان ون اخوت عطا مومن چھ مومنس بوئے اس اس نہ تگان زندگی گزارن کی اس آئے ہچنان زندگی کس کن چھ گزارن اس اس نہ اخ سن حق تران فکری کی اس تر خدا سمن فکری اخ سن حق کیا چھ بہرحال یت احسان کرن بحثیت مسلمان البتہ مون کن جائے کہ تہ پہ میں کھانا محنت تہ پہ کور میں کھانا احسان البتہ یت کت آئی پنس حبیب سن صلی اللہ علیہ وسلم پت فرمون کہ سوزمو تہ یہ حبیب پن رسول رحمت صلی اللہ علیہ وسلم سوزم تہ کن یہ تھو بوڑ بار محنت تہ یہ تہ پہ بوڑ بار احسان بیٚیہِ فرمووُن بہٕ چھُس پانہٕ رب العالمین بہٕ چھُس تمامن یِم تہِ عالم چھِ تِہُنٛد رب تِہُنٛد پالن وول تِہُنٛد پٲدٕ کرن وول تِہُنٛد کریٹر تِہُنٛد سسٹینر پانس مُتعلِق فرمووُن بہٕ چھُس رب العالمین پنٕنِس حبیٖبس مُتعلِق فرمووُن وما ارسلناك الا رحمة للعالمين مسوز مسوز مگر سوز می پنن حبیب رحمت بنائی صلی اللہ علیہ وسلم ہم سی حبیب اس کو فرمو میں یعنی حبیب لوک کرن پن دماغ سے پتہ خدا چھ کنن خدا چھ اخ یم ہیکن سائنٹفک ثبوت تہ دت خدا یم تر فکر خدا کائنات چلاون وول اکوئی مگر حبیب مے پسند یوان یل بہ چانہ زبان بوز توے فرمون قل هو اللہ احد ہیکہ نہ ونت هو اللہ احد بہس اکوئی خدا یمس حق خدائس تھی نماز پڑا یم سند خاطر یوتا عبادت کران سہ خدا اکوئی مگر فرمون قل یعنی حبیب آپ فرمائی تھی فرمو هو اللہ سہ خدا احد سہ اکوئی خدا میون خدا طور فکری اگر کھانا ون مے طور فکری سائنٹفک دلیلو سۭتۍ خۄداے چھُ اکھ تٔمِس وَنو نہٕ أسۍ مُسلمان تٔمِس چھُ لٲزِمن مانُن یِتھ کٔنۍ أمِس فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم تمہِ طٔریٖقہٕ چھُ خۄداے اکھ تب اس کو اللہ تب اس کو مسلمان کہیں چھا ٹھیٖک مےٚ پیٚوان یاد یِتھُے حُکُم سپُد رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہُنٛد تُہۍ کٔرِو حظ عام تبلیغ وُنیُک تانۍ ٲسۍ مُسلمان سپدیمٕتۍ کیٚنٛہہ گِنے چُنے مثلاً رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہٕنٛز ٹٲٹھ گرٕ واجِنۍ حضرت خدیجت القبرا رضی اللہ تعالیٰ عنہا بیٚیہِ اوس پنُن پِتُر بوے حضرت
علی کرم اللہ تعالی وجہو بیوس پنن دوس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بے ان سے تبلیغ سید گمت بیٹی کے مسلمان حضرت عثمان ذن نورین رضی اللہ تعالی عنہ ان گنے چنے کہ مسلمان سب دیمت ام پت سپوت پت حکم تو کری حسب عام تبلیغ رسول رحمت صلی اللہ علیہ وسلم خد پہاڑی پہ اتی دتوک کنتا جی ام پت دتوک آلو مختلف قبیلن ام ایت مقص مس قبیل اس مختلف مناو آلو کرن ولی گچو جمع برو کن سری قبیل سردار آئے اتی فرمو حق اگر بہ تہ من اس میں پت پہاڑی چھے ام پت ام پہاڑی کن چھ اخ مضبوط اخ فوج اخ یوان اور اس تہ پٹھ حمل آور سبدن وول تہ بیشبا مینی کت تہ کروا یقین اتھ میانہ کتھ پہ یمو کور ساریو عرض اہن حظ اس مانو کیاز کہ تہ چھو امین تہ چھو صادق تہ چھو پزیر تہ چھو امانت دار اتھ کنی میون سارو سوین منان امانت داری پہ بہرحال مز پیو مے اخ یاد کہ کینچن لکن ہند خیال چھو نبوت چھ ملان قصبی ایسا ہے کہ نیلت ژتجی وحی پتہ ہسا کور اعلان رسول پاک صلی اللہ علیہ وسلم امے سات ہسا میجے یہ نبوت تم ہسا کر مجاہدہ گوڑ پتہ ہسا میجک نبوت نہ نہ تم حضرات چھ غلط نبوت چھ قصبی چیزا ولایت چھ قصبی چیز ہیکو ولایتس کرت ولایتس مز چھ کینہہ ولی آسان وہبی ولی کینہہ ولی چھ آسان وہبی نہ کینہہ وہبی ولی کینہہ ولی چھ آسان قصبی ولی وہبی ولی گو سہ ولی یس مادرزاد آس اورے ولی آس ماچہ نش کمائی مز ولی آس سون غوثی پاک رضی اللہ تعالیٰ سون سلطان العارفین رضی اللہ تعالیٰ سون شیخ العالم رضی اللہ تعالیٰ اتھے کن واریا ام سری چھ وہبی ولی وہبی نہ وہبی ولی وہبی اتھے کن چھ بیا قسم اولیاء کرامن ہن تم چھ قصبی تم کر نظر تمو ولی کاملو تم بنے تم سیت ولی یا تمو کر محنت تمو کر محنت تم محنت سی بنے تم ولی تہذ مثال چھ یتھے سون غوثی پاک رضی اللہ تعالیٰ عنہ لکچارس مز تم ماجہ ون پوز ازی ونان اور تم وس تم ڈاکو تہ سہ کتہ لٹہ بوزمت تم سمکھائے تم ڈاکو تم تہند تمہ پوز ونہ ست گو تم ہدایت اور تم متعلق ون تمو تم آئی ساری ولایت کس منصبس پہ فائز کر لہٰذا تم کت کن میجے ولایت قصبی ولایت تم ولی قصبی بیس تہ واحد اولیاء کاملین ہند بوزمت کہ تم گو مز ہدایت اور تم بنائے پہ تم میچ ولایت مگر نبوتس متعلق چھ قصبی آسان یہ بالکل ہرے آسان اللہ تعالیٰ پروگرام اللہ تعالیٰ آسان چنت تھمت پنہ بند البتہ ان اجازت ونت آسان فلان ٹائم امیک اعلان کر میں کیا ہوں یہ فلان ٹائم تہ ژتجی وہریا ترہ وہریا بہ دم تہ مثال حضرت عیسیٰ علیہ السلام اس حکم یہ ون منزلہ مز آئی انی عبداللہ بہ ہسا چھس خدا سند بند آتا انی کتاب مے آمت کتاب عطا کرنا اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم کور ژتجہ وہر پتہ یہ غلط فہمی سے گسان تم تم ون ژتجی وہر ہسا می نبوت نہ یہ صحیح کت کی سون نبی چھس رسن تمام انبیاء ہن سردار یعنی حضرت عیسیٰ علیہ السلام ونو اس تم کور منزلہ پہ پنہ نبوت اعلان اس ام سند سردار نبی صلی اللہ علیہ وسلم تم کور ژتجہ ورس پہ اعلان لہذا ام سن فرق کی بلکہ نبی چھ آسان اورے بس عرض کران کور یمو علل اعلان کہ ولو سا اگر بہ تہ ون فوج اخ چھو تہ پتہ کن حملہ آور سپدن وول تہ پہ اہنس تہ حظ چھو امین تہ حظ چھو صادق تہ چھو پزیر
شو امانه دار اساس بهي بس كرو طيري يور واپس اتاك فربوك تل چ سبوتہ ہمانا خدای چھو مانی با بہرحال تہن کیا جواب اس میں چھن تخت کن گھن کی بلکہ ام سی طور فکری خدای اس چھو مانا ناون پنس حبیب سچ پسند گسان میون خدای چھو لہذا اگر اس یمانو پنی عقل سوید نبی صلی اللہ علیہ وسلم پنی عقل سوید مانی کہ لے خدای چھو نا کنی بس ایمان انا ایک سی خدای اس تم سی مسلمان ایمان نے بلکہ تم چھو ضروری مانن ات کن تم اس فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم واقع کر سرکش وعدہ خدا سے عشق واقع چھ میں سمجھنا یہ کو تک ایڈٹ اس کر چھ رکاوٹ